ایکوں رلیندے ہیں، کوئی واردات کریندے ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اٹھی وے نکما، کوئی کم تے ڄلوں۔ کیا وے وت؟ روزی ڳولی پیاں، اٹھی۔ ڄلدے ہیں۔ اٹھی۔ آ، پکڑی پیاں۔ مرے میری لت تے ٻکری ہے۔ ابے میری ٻکری چوری کر رہے ہو؟ نکل ونڄ، منجھی والے پٹیندے ودن۔ چوریاں ہی ساݙیاں دھکے ساکوں آپے سردار توں ونڄے۔ سردار صاحب، سردار صاحب۔ وت کہیں دی قبر کوں بھا لڳی ودی، پتہ نہیں۔ کیں قبر کوں بھا لڳی ودی؟ میری سئیں ٻکری چوری کر گھدی نے۔ وت کوئی روزی ہے۔ جیں پکڑی ونڄ انہاں کوں میݙو سݙا۔ ٹھیک ہے۔ سردار صاحب، اے آ ٻیٹھن، ٻکری جیں چوری میں کیتی ہے۔ ہاں، ٻکری تاں چوری کیتی ہے؟ جی ہاں۔ کتھاں ہے؟ گھر کھڑی ہے۔ واہ، ٻکری تیری کتنے دی ہے؟ تے 15,000 دی۔ بس سردار ہے، میݙا فیصلہ ہے۔ جی۔ او غریب ہن، انہیں ٻکری چاتی ہے، محنت کیتی نے۔ 10,000 ݙے، ٻکری تیری ولوا ݙیندے ہیں۔ ملاں چور بانگا گواہ۔ اے سردار صاحب 10,000۔ کیتے میں انصاف۔ اے 100 روپیہ وے، 50 تیرے، 50 ہوندا ہے۔ اے میں سرداراں سارے تے وجہ ذمہ واریاں ہوندیاں۔ انصاف کیتے تے۔ کلھی قبر ہے، کیوں کہیں دی پتہ تھیوں آ۔ فیصلے تے محنتاں لڳدیاں۔